дӯстони азиз, акнун ҳеччаро тоза мекунам. Меравем пай дигар корубор. خب دوستان عزیز، اکنون میریم ایمیتیم توزه میکنیم و باز میگردیم میریم بند دیگر کاروباری خودم. امیدوارم تا آخر نوار با ما هستید. در اینجا دوستان عزیز خواستم درشتم تازه ششته در افتاب گذاشته تا بگره قاف کنم. راستی گپ افتاب خدا داده، برای همین قبل کوشش میکنم که کارهای ضروری ما در همین روزهای افتابک به انجام رسانم. دوستانی عزیز، در اینجا میخوام پیروگ آماده کنم. با ما 4 دانه تخم، 1 استکان شکر، 1 استکان شیر، نیم استکان روغن، آرد و رز خضروی من. و من در اینجا میخوام که عادی یک کک تیار کنم. با سبب پدر و مادر من تارت کریم داره و قدر دوست نمیدارم خوردنشونه، برای همین خواستم یک پیروگ عادی یک کک تیار کنم برای بگهشونم. سیگاب نمیدانم که خیلی تا آخر نوار با ما باشید.
дӯстони азиз, пироги ман тайёр шуд. Ман дар болоаш каме сахарнаи пудрат ҷӯшидам ва хеле мулоим омадааст, хеле болаззат омадааст. Ба ҳамаи шумо тавсия медиҳам. дӯстони азиз, дар мо аллакай шом шуд. дар ҳамҷо блоки имрӯзаи мо ба поён мерасад. ташаккур ки то ин лаҳзот тоқат карда тамошо кардед. илтимос мекунам маро дастгирӣ кунед, лайк ва комментария гузоред. ман хеле шуморо дӯст медорам ва эҳтиром мекунам. ташаккур.